بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں موجود ہاں اپنے نیو سٹی، یا نیو سٹی نا تھانہ، اس نے کول بالکل جیہڑا موڑ ہے، اس موڑے پر میں موجود ہاں۔ بہت اللہ نی ذات خیر کرن تے لوک بہت زیادہ جمع ہوئے ہیں۔ تے پتہ کرتا تے ایکسیڈنٹ ہویا موٹر سائیکل تے کار نا۔ اللہ پاک زندگی و صحت و تندرستی عطا کرن سے جیہڑا بچہ موٹر سائیکل آلا، اسی کافی زیادہ چوٹاں آئیاں ہیں۔ تے ہن تکی کنو ایمبولینس آئی ہے تے ایمبولینس ہی بائی تے اسی ہسپتال جولیا نے۔ تے اللہ پاک خیر کرن تے دعا کرو کہ اللہ ذات اس بچے کی صحت و تندرستی عطا کرن۔ اے موٹر سائیکل ہے بچے نا، جیہڑا لگا کارا نال۔ اس تو بعد تساں کار ہی دسنا، ظاہر ہے ایک نہیرے نی وجہ توں۔ اور تے سب تو پہلا کم او جیہڑا میں بانا ہونا کہ پہلے ہسپتال تے باقی کم بعد چ، ویڈیو وغیرہ باقی بعد چ۔ ویڈیو بنانے نا تاں تو مقصد ہے کار ہے جیہڑی نال لگی ہے، اس سائیڈ لگی ہے کار نے موٹر سائیکل۔ ویڈیو بنانے نا مقصد ہے کہ تساں بھیناں بھراواں کی اطلاع ہوئی جائے اور تساں پتہ لگی جائے کیا واقعہ پیش آیا۔ تے اللہ نا شکر ہے فی الحال کوئی جانی نقصان نہیں ہویا، اور اللہ نی ذات جے او چھوٹا بچہ، اللہ نی ذات اسی صحت تندرستی عطا کرن اور لمبی زندگی عطا کرن۔ اور تساں دوستاں، بھیناں، بھراواں اگے میں ریکویسٹ کرساں کہ اس واسطے لازمی دعا کرو، اس بچے واسطے دعا کرو کہ اللہ نی ذات اسی صحت و تندرستی عطا کرن۔ اور بس، ہسپتال ہے تکی کنو ایمبولینس آئی ہے، باقی عوام ایک تھانے کول جمع ہوئی ہے کافی زیادہ۔ تے بالکل اس ویلے ٹائم تقریباً 7:30 نا ہے، تکی کنو تے میں میرپوروں واپس لگا اچھنا ساں۔ تے جوں ہی میں ایک تھانے کول پجیا، میں تکیا تے ایک میں بڑا خوف زدہ ہوئی گیا ساں کہ اللہ پاک خیر کرنے تے کیا ہویا۔ مڑی جا کول گیا، پتہ کیتا تے ایکسیڈنٹ ہویا۔ تے ہمیشہ میں آنا ہونا کہ ڈرائیونگ کرو، پلیز، پلیز اپنی جانی نا خیال رکھو اور دوسرے نی جانی نا خیال رکھو۔ ڈرائیونگ سلو کرو، سلو کرو، اللہ نا واسطے سلو کرو، اپنے گھر آلیاں نا ہی خیال رکھو، اپنا ہی خیال رکھو۔ میں ہمیشہ آنا ہونا، 1 منٹ لیٹ ہوئی جاؤ، او بہتر ہے، لیکن جیہڑا ہے لیٹ ہے، یہ نہیں بہتر۔ کوشش کریا کرو، تساں نے گھر آلے تکلیف وچ، سارے تکلیف وچ، تے پلیز میں تساں اگے ریکویسٹ کرنا، جتنے ہی ہے وہ بھیناں بھرا، پلیز اپنی زندگی نال پیار کرو، اپنے ماں پیو واسطے اور بھیناں بھراواں واسطے، جنہاں اللہ نہ کرے کوئی ایسا حادثہ ہوئی جائے تے انہاں نے دلاں پر کیا گزرنی ہے، انہاں نی ساری زندگی ایک ویران ہوئی جانی ہے۔ تے بس، دعا کرے بچے واسطے۔ تے زندگی دے ساواں ساتھ دا نئی جگہ، نئی ویڈیو ملاقات ہوسی۔ اپنے بھرا قاضی رضوان کی اجازت دیو۔ اللہ سوہنے حوالے۔